قلنا بيان حضرت رسول اكرم صلى الله عليه وسلم فرموك الدين النصيحه دين جو خير خوايو مو دينس اندر چ صرف خير خواهي اور يم سات يہ تعزيت كرن مول تعزيت اس گچان چ امس تش اصول بناون بوش تعزيت كرني گچان مگر ات اندر تي گسي مينس بويس اند خاطر خير خواهي حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ چ بیان کران مے کر عرض یہ خیر خواہی کنے خاطر چھ یا رسول اللہ قلنا لمن فرمو کہ خیر خواہی چھ ولی اللہ ولی کتاب ہی ولی رسول ہی یہ خیر خواہی چھ گڑ رب سند خاطر مخلص بنم بس دس سند کتاب خاطر پتہ حضرت رسول اکرم سند خاطر صلی اللہ علیہ وسلم پتہ ولی ائمت المسلمین پتہ یم وقتک امیر آسن امیر المومنین آسن تیہند خطر خیر خواہی و آمتہم پتہ تمام لوکن ہند خطر خیر خواہی میں نے پیاچو تو میں نے عزیزو یہ تو یوت میں کیے ات کتاب ہند صف نمبر 921 پر چھو یہ ہمی چیز اس بابت تے کران حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ من ضرب عند مصیبت علا فخذہ حبط عملہ یم شخصا مشبو ونان چھ کتاب تی ہنزی لیکن وہ مصنف تی مفتی جعفر حسین تی امی مکتبہ فکر ات مکتبہ فکری سے تعلق تھون وہ بیان کران صف نمبر 921 پہ کہ حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ بیان چ کران من ضرب علی فخذہ عند مصیبت فقد حبط عمله یہ مصیبت وقت ہم ساتھ صدمہ وات پتہ ضرب علی فخذہ پترو ان چند پنی رانی پیٹ پنی زنگی پیٹ چھنا افسوس کران کان ہائی افسوس اتی لائن چند پنی زنگی چھنا پنی سکوٹس فتبہ کران جاری حضرت علی مرتضی رضی اللہ فرموان فقد حبط عمله ام سنن تمام عملن کرزن نور پار حضرت رب العالمین اس کتاب آنین بعض رس اندر چھے اویلیبلی کتاب یہ گیس آنین اتی گیس مطالعہ کرو بالخصوص یمن صف نمبرن ہن ایمی تو ایبروڈ کنی وضاحت کرو فرمان ایم زنگی تاست رو فقد حبط عمله ایم سنن عملن کر لول پار حضرت رب میں نے ٹاٹھو تو میں نے عزیزو ایشو تازیتک طریق تازیتک سریق